چہ یک نوکیں روچ، یک نوکیں سہب ءِ تہا۔ سنچ پیش اللہ تعالی ءِ لکھ منت ءَ گریں کہ مار شمارا یک نوکیں روچ، یک نوکیں سہبے داتا۔ انچو کہ ما قدرت ءِ نظام ءِ نیمگا چاریں کہ ہمک روچ، روچ در کئے، شپ ءِ تہاری ءَ گار کنتے اور مارا شمارا ہمے سکین رسی، مئے ہرچ واری ءِ پشتا یک وشی ہستے۔ بلے راج انچو کہ شما سرپد اتا، ہمک روچ، ہمک سہب ما وتی مراگش ءِ بندات کنیں، جتا جتائیں پڑا چہ ہمگرنچیں مہماناں دعوت دئیں، گوں مئے جہد و کوشست ءَ کہ مئے مراگش جوان بہ گوزی و یک جوانیں سرپدی مار شما تک سر بہ بی۔ مروچیگیں مراگش ءِ حوالہ ءَ گپ بہ بی تو منا ادا باز وشی ءَ گوشگ کپی کہ ما ادا بلوچستان ءِ نیمگا چہ کسے نودربر دعوت داتگیں، پرچا کہ منی یک کشا کسے مطلب انٹینشن یا ما کسے کوشست ہمے کنیں یک کشا کہ بلوچستان ءِ نیمگا چہ ہم نودربر کسے ادا بیایاں، بہر بزورنتے، پرچا کہ مئے لوٹ ہمے بی ادے و ما ایجوکیشن ءِ سرا گپ و تران الما کنیں، ہر وہدا کہ استے ما سرحال ایر کنیں، جیسے ادا نودربر کہ استا بہر زورنتے، بلے اودے ایجوکیشن چونکہ ما ریسنٹلی کہ استے ما اگہ بلیدہ ءِ ہما اسٹوڈنٹانی گپا بکنیں کہ آیانی گپ کہ گوش داشتگاں، تو یک فکرے کہ استے مئے ذہن ءِ تہا بار بار مارا جیسے فورس کنگ ءَ کہ ما بلوچستان ایجوکیشن ءَ فوکس بکنیں، پرچا کہ اودا ہمیکا گھوسٹ اسکولز بباں، بلکہ ما اینا اسکولز گوشاں ہی نہ، آ کہ استے بلڈنگ، ما اے گوشت کناں کہ برائے نام یک بلڈنگے جیسے چست کنگ بوتا، جو آئی ءَ اسکول ءِ نام دیگ بوتا۔ من تو ہمے گوشاں، پرچا کہ اسکول یا درسگاہ ہمائی ءَ کہ گوشنتے، آئی ءِ تہا انسان ءِ ٹوٹلی پرسنالٹی ہمودا جوڑ بی۔ انچو گوشگ نہ بی کہ چکے کسے یک کلے مانند ءَ ٹیچر ءِ استاد ءِ کہ دستا رو ہما وڑے شیپ ءَ دنتے، ہما وڑے شیپ کہ استے آئی ءِ پرسنالٹی جوڑ بیتے۔ انچو گوشگ نہ بی کہ تربیت ءِ نیم حصہ کہ استے مات پت ءِ ذمہ واری ءِ اور نیم حصہ کہ استے استاد ءِ ذمہ واری ءِ۔ اور انچو استاد ءَ را جستے مات پت ءَ چہ گیش درجہ دیگ نہ بی، پرچا کہ استاد، استادے کہ وتا سرپد بکن، گڑا آ نزانت کہ آ دنیا ءِ کہ استے کجام جیسے پروفیشن ءَ گوما وترا ہمگرنچ کنگ ءَ، پرچا کہ تمام پروفیشنانی مات ما ادا استاد ءَ ٹیچر ءَ گوشیں۔ ٹیچر چے حساب ءَ تمامیں پروفیشنانی مات یا ٹیچنگ ءِ فیلڈ کہ استے پرچا گوشگ بی، چے کہ ہمے آ فیلڈ ءِ، ہمے آ پروفیشن ءِ، آئی ءِ تہا، آئی ءِ دیما 25، 20 یا 15 یا 10 نودربر کہ نشتگاں، آ جتائیں فیلڈ ءَ انٹرسٹ داروکیناں۔ نی آ استاد ءِ کارے کہ آ بزانت کہ یہ جو جیسے شاگرد کہ استے یہ دیما نشتا، یہ اسٹوڈنٹ کہ یہ دیما نشتا، آ کجام انٹرسٹ ءَ کجام گپ ءَ برگ ءَ۔ بلے ما اگاں بلوچستان ءِ گپ ءَ رویں تو مارا ادا ٹوٹل اپوزٹ ماحول یا اپوزٹ کہ استے انوائرمنٹ جا کئیت۔ اور افسوس ءِ گوما گوشگ بی کہ ما گندے آ وڑا نہ کار بیگ ءَ، چو گورنمنٹ ءِ نیمگ ءَ چہ جو ہما برائے نام بلڈنگ جو آیانی تہا مینٹیننس نیست، نہ آیانی کرا چیک اینڈ بیلنس ءَ کہ آیا آ بلڈنگ جو ہما وہدا بنائینگ بوتا، انی ءَ چے صورت حال ءَ موجود ہے۔ ادا مئے کرا نزوری گورنمنٹ ءِ نیمگ ءَ چہ استے۔ یہ استے گورنمنٹ ءِ نیمگ ءَ چہ نزوری کہ ہما ٹیچرز جو ہائر کنگ بوتگاں، آیانی اٹینڈنس ءِ چیک اینڈ بیلنس کہ آیا آ استاد کہ ما ہائر کتگیں، آ وتی سروس پرووائیڈ کنگ ءَ، آ وتی ڈیوٹی ءَ دئیگ ءَ اناں۔ اے چیک اینڈ بیلنس نیست۔ پدا ادا من یک کش ءَ گوشاں، کدی سوچ فکر بجنے، 72 سال کہ یک ریاست ءَ بیگ ءَ روگ ءَ، 71، 72 سال ءَ یک صوبہ اکا پسماندگی ءِ تہا ہے، یا یہ سبب چیا، اسباب چیا، تو چیزے نہ چیزے ریزنز مارا جا کایاں۔ اور اوور آل اگر ما ملک ءِ گپا کنیں تو پرائیویٹ سیکٹر یا پرائیویٹ اسکول ءِ نظام چی وڑا کہ استے مئے ملک ءِ تہا رائج بیتا، چی وڑا کہ استے یا ڈیولپمنٹ ملتا، چون آ دیما روگ ءَ، پرچا ما ہرچ گلی کوچے ءَ رویں، مارا یک پرائیویٹ ادارے، پرائیویٹ اسکول ءِ شکل ءَ ظاہر کئیت، پرچا؟ آئی ءِ اسباب کجا نہ کجا نزوری مئے وتی مردمانی استے، آئی صورت ءَ کہ ما گندیں مئے جو ہما حق، ہما رائٹ ہے کہ مارا حکومت کہ استے مفت تعلیم بداں، آ گورنمنٹ سیکٹر ءَ چہ مارا رست کت کن۔ مارا مفت تعلیم جب دئیگا بیتا، ہما ٹائم ءَ کہ نظام ءِ تہا کہ استے گڑبڑ اتکا، نظام ءِ تہا کہ استے پرابلم اتکا، آ وھدا بجائے ما نظام ءِ شر کنگ ءِ ہاترا آواز چست بکنیں، ما چے کتگیں، ہما مردماں کہ پرائیویٹ ادارہ جوڑ کتا، پیسہ داتا، ما ہما تعلیم ءِ گپ ءَ شتگیں۔ ادا چہ مئے فرسٹ کہ استے ہما اسٹیپ ءَ چہ، ما ہما اسٹیپ ءَ چہ بگر انیگا تک آئی ءَ بکتگ ءَ، آئی ءَ ما کہ استے پے کنگ ءَ اور ما ہما حساب ہرچ پیمیں کہ استے وانگ ءِ نظام چلگ ءَ، ہمائی ءِ سرا متفق ایں، راضی ایں، ہما وڑا کہ استے یہ دیما گوازینگ ءَ۔ بلے کدی تک؟ جب تک کہ ما ایجوکیشن ءِ سرا کار مکنیں، اسپیشلی بلوچستان ءِ نیمگا اگر ما بچاریں تو ٹیچرز برائے نام کہ استے اودا ڈیوٹی دئیگ ءَ آں، بلکہ نہ دئیگ ءَ آں۔ ڈیوٹی آیانی ہستی کجا اور آ کجام شہر ءَ کہ استے زندہ گوازینگ ءَ آں۔ اے حوالے ءَ کہ استے گپ و تران ما الما کنیں کہ مئے کرا ہما نودربر ساڑی آں کہ اولی کہ استے مہمانے مئے گوما ساڑی آں۔ ما آئی نیمگا رویں اور مہمانے کہ استے وش اتک کنیں کہ بلوچستان ءِ نیمگا چہ کہ استے آزر کہ استے مئے گوما ساڑی انت، آزر ءَ وش اتک کنیں، تئی مراگش ءِ تہا کہ اتکا بہر زرتا اور آزر ءِ گوما ہمراہداری کنگا کہ استے یہ دومی مہمان مئے گوما اور دومی مہمان کہ استے وسیم مئے گوما ساڑی انت۔ وسیم ءَ ہم وش اتک کنیں، تئی مراگش ءِ تہا کہ اتکا بہر زرتا۔ مروچی گپ ءُ تران ءِ سلسلہ کہ استے بلوچستان ءِ گپے کہ استے ایجوکیشن ءِ، پرچا کہ ایشان ءَ یک کسانیں ڈاکومنٹری ہم جوڑ کتا اور منی واسطہ باز وشی گپے کہ ما اے حوالے ءَ ہم گپے کنیں۔ رویں مراگش ءَ دیما بریں، مہمان نیمگا رویں۔ السلام علیکم۔ چون شما، جوڑ وش ات؟ شکر ہے، وش ہے، تو جوڑ ہے، وش ہے۔ شمارا وش اتک کنیں مراگش ءِ تہا اور باز وشی ءِ گپے، پرچا کہ شمارا چہ پیش من چو گپ کنگا اتاں کہ چیز نودربر کہ استے بلیدہ ءَ چہ اتکا بوتگاں اور آیانا ہما وڑ کہ استے منا حال داتگاں اودے کہ چونکہ ہمودا وانتا آیانا سٹارٹ کہ استے تعلیم پرائمری ہمودا وانتا، پدا سیکنڈری کہ استے لہتین ہمودا وانتا اور لہتینا کہ استے شہر بدل کتا۔ تو اے معاملات ما گنداں سک باز بژن بی، سک باز افسوس بی کہ ما اے دورا کہ دنیا کجا چہ کجا سر بیگ ءَ اور ما انگت ءَ وتی بیسک جو رائٹ ءِ تعلیم آئی ءَ چہ بھی ما پشتا پشت کپتگیں۔ شما چے گوشے حوالہ؟ اصلا میڈم گپ اش انت کہ مطلب بلوچستان ءِ جندا ما بچاریں، بلوچستان از پاکستان ءِ لارجسٹ پروونس ہے، مستریں پروونس ہے پاکستان ءِ۔ ریسورسزانی حوالے ءَ ہم، آدگہ چیزانی حوالے ءَ ہم، بلے بلوچستان ءِ اے بژنی گپے کہ 70% اسٹوڈنٹ کہ ہستاں، چک کہ ہستاں، آ انگت اسکول ءَ ڈن آں۔ آہاں انگت اسکولانی دیم نہ دیستا۔ و آ اسکول کہ بلوچستان ءِ رورل ایریا ءَ ہستاں، آ اسکولانی حال ہمے پیما ایں کہ اودا نہ سیفٹی چیز ہستیں، نہ ہیلتھ انوائرمنٹی چیزے ہستیں۔ و آ کہ مین چیز کہ آنی وانینگے، وانینگے ہم ہچ سسٹم نیستیں، ہچ وجود نیستیں۔ انچو کہ تو گوسٹ اسکولانی گپ جنگا ات ئے، وسعت اللہ خان وتی آرٹیکلی تہا گوشی کہ بلوچستان تہا 20,000 ہنچیں اسکول ہستیں کہ آ اسکول انگتا وجود نہ داراں، نیستاں، نہ بنتگاں، آنی بلڈنگ ہم نہ بنتا، جوڑ نہ بیتا۔ بلے آ اسکولانی ٹیچر نشتگاں، تنخواہ گرگیاں، آ اسکول رجسٹراں گورنمنٹ تہا۔ مطلب یک ہنچیں انوائرمنٹے کہ سجوا ایجوکیشن نیگلیکٹ کنگ بیگا ایں۔ یک قومی ءِ، یک ملکی ءِ ما اگاں ترقی ءِ گپا جنیں، آئی ءِ اولی چیز یا کہ مین چیز بیتیں، آ ایجوکیشن بیتیں۔ آئی ءِ ایجوکیشنل لوٹ کہ ہستیں سرجم کنگ بہ باں۔ بلے مئے کرا اے چیز سرجما نیگلیکٹ کنگ بیتا و اے وڑیں ہچ انوائرمنٹ جوڑ نہ بیتا کہ آ اودا ما گونڈو ءَ سرپدی بدییں، گونڈو ءِ گرومنگ ءَ بکنیں یا کہ آئی ءَ بگوشیں کہ ایجوکیشن بحیثیت ایجوکیشن جند چی اے، علم چی اے، آ چون علم حاصل کت کن، آئی ءِ چاگردی لوٹ چی آں، علم ءِ چاگردی لوٹ چی آں۔ اے وڑیں ہچ انوائرمنٹ مئے کرا گندگا نہ ایتیں۔ صحیح۔ شما چے گوشگ ءِ حوالہ؟ ما بلوچستان ایجوکیشن بابت ءَ ہمے گوشگ لوٹاں کہ اگر ما بچاریں، ما وتی ماحول توکا، وتی سوسائٹی توکا، وتی شہرانی توکا انچو اسکول اودا ہستاں، موجود آں، اودا ٹیچرز اویلیبل نہ آں، دستیاب نہ آں، اودا ٹائم سر نیستیں، پنکچوئلٹی نیستیں، ریگولرٹی نیستیں، برے پچاں اسکول، برے بند آں، ٹائم ٹیبل یعنی فکس ٹائم ٹیبل ہچ نیستیں۔ او ما وتی سوسائٹی گپا بکنیں، ایشاں اسٹوڈنٹ سکانی سک دلچسپی ہستیں، وانگ توکا دلچسپی ہستیں۔ ہرچ اسٹوڈنٹے بی یا کہ صحبا ہمے اسکولاں ٹیچر موجود ایں یا موجود نہ ایں، او در رسینہ اسکولا۔ پدا بیگاہ ٹیمبا لہتی اسٹوڈنٹ ہمیشاں گیریجا کارایاں یا کہ ہوٹلاں کارایاں، یعنی آؤ، چائلڈ لیبر بھی ایشو ہستیں۔ او یعنی مئے ماحول انچیں کہ اودا صحبا اسکولا کہ شو چک پدا وڑا یعنی آئی وانگ ہمے بی۔ اسکول ءِ ٹیچر موجود آں یا موجود نہ آں، آئی ءِ وانگ صرف ہمے بی، نہ چشیں کوچنگ سسٹمے یا نہ دگہ ہنچیں انسٹیٹیوٹے ہا کہ آہانی ٹیلنٹ ہائر بہ بی و ظاہر کنگ بہ بی۔ چشیں یعنی ہچ انسٹیٹیوٹ اودا نیستیں۔ ہمے اسکول کہ ہستاں، ہمے اسکولانی بیسک جو رائٹس، بیسک فیسلٹیز آں، آ پرووائیڈ کنگ نہ بیگا۔ آپ ایں، آپ تنگی، یک اسکول یا کہ آپ مہ بی، یک ای فیسلٹیز مہ باں، یا ہمے وانگی چیزے، ہمے وانگی کہ ہما چیز انسٹرومنٹ استعمال باں، ہما چیز دست نہ کپاں در اسکول توکا۔ حدے، مطلب، اے ہر چیزے واسطہ جو ضرورت آں، ما پیشا بھی ہم، پیشا ہم ہمے گپ جتاں کہ یکے بھی تئی خواہش، ڈیزائر، وانٹ، آ الگ چیزے توکا کاؤنٹ بینت، تئی نیڈ، ہما کہ تئی ضرورت اے، آ ہم ادا پورا نہ بیگئے اور ادا ہما ترا ایشی واسطہ مطلب اسٹرگل کنگ کپگئے۔ باز مشکل اے دیم، جیسے دیمپانا مئے ہما نودربر، مئے آیوکے کہ استیں باندات، ما آیاں گوشت کت کنیں کہ ہمایانی سرا کہ استیں مئے فیوچر ڈیپینڈ ڈیپینڈ کنتے اور آیانا ما پشتا کہ استے پشت کاپینگے۔ جب بچکانی واسطہ کہ استے تعلیم ءِ اے وڑا کہ استے انچو اسٹرگل کنگے باوجود کہ استے آیانا آ وڑے رزلٹ نہ رسگے۔ تو ادا ما اگاں جنکانی زالبولانی حوالہ گپ بکنی، گڑا کجا حد ءَ کہ استے آیانا چکا مشکلات پیش کپی کہ من چو پیش ءَ گو کہ مئے کرا اگاں ہما وھدا کہ استے رشتہ دارے کوئی جیسے پجاروکے لوگے بیتے، آ اودا کہ روان دیگ بی۔ بلے بازیں فیملیز آنی ایشو استے کہ ما وتی جنین چکا چون روان بہ دیں، انچو سال ءِ واسطہ، انچو ٹائم ءِ واسطہ کہ استے آ بوانی پدا نی واتر بہ بی بیت وتی لوگا۔ کافی مشکلات جستے فیس کنگ کپاں اور بازیں مردم افورڈ کت ہم نہ کن۔ تو چوشیں معاملات آنا شما چے گوشے؟ ما پرابلمز آنا وا یکشا دیما کارگئے، بے شک پرابلمز استاں، ایشانی وجوہات چی ہیں؟ شما چے سرپد بئے در ذمہ وار کئیں؟ کئی جستے ادا نزوری ہے کہ ما اے حالاتانی تہا کہ استے رستگیں اور اکا ٹائم گوزگے باوجود ریاست نیمگا چے مارا کہ استے آ وڑا فیسلٹیز دیگ نہ بوگے آں یا چے اسباب استاں؟ کئی جستے غلطی استے دا؟ چوشکہ تو انی وت گوشت کہ یکے وا ریاست ایں کہ ریاست نیمگا چے مارا فیسلٹیز دیگ بیگا نہ، بلے اگاں ما ہمے گپا بجیڑیں و بنندیں کہ مارا ریاست اے فیسلٹیز دیگا نہ ایں، ما ہچ کت نہ کنیں دیما، گڑا ما وت ہچ کت نہ کنیں۔ نی مین چیز اشیں کہ مارا وت وتی حسابا یک انسٹیٹیوٹی چیزے پچ کنگ لوٹی۔ انچو کہ من اگاں مرچی کراچی یونیورسٹی ءَ وانگا آیاں، یا کہ منا وہدی چھٹی رسی، من وتی بازار ءَ رواں، وتی ملک ءَ رواں، منی دست ءَ اگاں دگہ اسکول بندگ نہ بی یا کہ دگہ چیز کنگ نہ بی، کم سے کم من وتی ہمے چاگرد ءِ گونڈو کہ استاں، یک ماہی چھٹی ءَ ما یک ماہے وانینت کناں، یا کہ آ ٹیچرز کہ استاں، آ اسکول کہ چلگا آیاں، ما ٹیچرزانی کرا شت کناں، آہاں گوشت کناں کہ آ ظلم کہ شما مئے سرا کتا، اے گونڈوانی سرا مکنتے۔ آ چاگردا کہ من ہنی دیستا یا کہ اے چاگردا کہ من ہنی زندگاں ادا کراچی یونیورسٹی ءَ، ادا ما اے علمی چاگردا گنداں، من حیران باں کہ من اے چاگرد ءِ حصہ نہ بیتگاں، یا کہ من 12 سال ءَ دک وتارا اسٹوڈنٹے گوشتا، بلے من نزانتا کہ اسٹوڈنٹے بیگ چی ئے، اسٹوڈنٹ چیا گوشاں، نہ کہ منی مات پت سرپد بیتگاں اے گپا، نہ کہ منی بازار ءِ مردم سرپد بیتگاں۔ کس۔ آ ٹیچرز کہ وانینگا آیاں بازار تہا، ڈنی ٹیچر نہ آں، آ وتی آہانی چک ہمدا وانگا آیاں، آ وت ہمے بازار ءِ نندوکاں، آہانی ہم فیوچر گوں ہمے بازار ءَ بندوکیں، بلے آہانی تہا اے جند، اے ضمیر نیستیں کہ ما اگاں مرچی وتی گونڈواں اے حساب ءَ وانینت کت کنگا نہ ایں، ما دیمترا اشانی فیوچر ءَ چون بلڈ کنیں؟ مئے کرا بس فیوچر ءِ کنسپٹ ہمشیں، تو مزن بیتے، یک ہمساہگ چک گوما سیر کن، پدا رندا چک پیداک کن و بازارا بنند، وتی دکانا چلائین یا کہ دگہ کارے بکن، وتی زندا گوازین۔ مطلب دیما روگ ءِ، چیزے کنگ ءِ اے وڑیں رواج نیستیں، اے وڑیں سسٹم نیستیں۔ ایشی یک ذمہ واری و سرکار یا کہ گورنمنٹ ما گوشت کنیں کہ آ فیسلٹیزاں پرووائیڈ کنگا نہ ایں۔ دومی ذمہ واری مئے ہمے ٹیچرزاں کہ ہمود نندوکاں، بلے آ انگتہ اے چیز ءَ ریلائز کت کنگا نہ آں کہ ما ایجوکیشن ءَ گوما سیریس ایں، سیریس نہ ایں۔ و سیمی ذمہ واری مئے ہمے بازار ءِ مردماں۔ مطلب بازار ءِ مردمانی کرا اے وڑیں کنسپٹ انگتہ دانکہ زندگیں ہستیں گندگا کئیت ایں کہ چک کتاب وانگیں گڑا پت گوشی کہ کتاب وانگا چہ تو جہاز بال نہ دیئے، برو 10 کیلوے کاشک گر بیا یا کہ کیلوے کولگر گر بیا۔ مطلب اے حد ءَ دانکہ ما یک کتابی ءَ ارزشت نہ دئیں، اہمیت نہ دئیں، وانگ ءِ اہمیت مئے کرا ہمشیں کہ کیلوے کاشک و وانگ ہمگرنچ آں۔ نی من کہ ہنی کراچی یونیورسٹی ءَ اتکگاں، من کہ اشکتا سقراط نامیں مردے بیتا، آئی ءَ وانگ ءِ واسطہ وتارا زندگی قربان کتا، وتی گوشتے کہ من مراں بلے من چی نہ کناں۔ مطلب سقراط ءَ گوشگ بی کہ تو بگوش کہ تو اے گپ گوشتگاں یک دروگاں، ما ترا معاف کنیں۔ آ گوشی نا، من اے گپ ءَ ایکسپٹ نہ کناں۔ من زہراں وراں، زہر پیالہ یے دیگ بی۔ گڑا سقراط گوشی، من اگاں اے زہراں مہ وراں، گڑا من مراں۔ بلے اگاں من اے زہراں بواراں، گڑا من زندگ باں۔ و آ زندگیں، انگتا دانکہ زندگیں۔ نی مئے کرا اگاں ما وتی چاگردا اے وڑیں سقراط نامیں مثالے بدییں، گوشی تو سقراط نہ بئے، یا کہ تو سقراط بیت نہ کنے و تئی ڈیموٹیویشن۔ ڈیموٹیویشن کناں۔ مطلب تو یک چکے کہ ترگا سکگا شروع کنتے، گوکو کنگا شروع کن، تو آئی اے ترسا بدارے کہ گونڈو کپی گڑا ترت نہ کانا۔ آ سجی زندگی ءَ ترت نہ کن، ہمے حسابا بھی وپسی بس یا کہ نندوکائی روان کنتے۔ نی مارا کم سے کم غلطی کنگے موقع ہی بدیاں۔ غلطی ءَ چہ مردم وتی سکی وانگ ءَ مارا پیش بداراں، چلو ما نیل آرمسٹرانگ یا کہ تومس ایڈیسن یا کہ سقراط جوڑ نہ بیں، بلے کم از کم ما یک چاگرد شریں و ذمہ داریں پردے و جوڑ بیت کنیں۔ ایگزیکٹلی۔ منا اولا تو باز وشی بیگے کہ ایٹ لیسٹ منی ہما مثال جو میں یک کشا گوشاں، کس مرچی for the very first time منا دگہ کسے دپا چیش کنگا ملگے، باز شر لگت۔ لیکن خیر، اے گپ استے کہ ڈی موٹیویشن انسان را کہ استے وتی موٹیو نیمگا، وتی مقصد نیمگا روگا چہ داری۔ اور اشی بھی حل ہستی، اشی حوالے گپ کنیں، لیکن دا واجہ کریم شاہوانی چہ پنجگور میں ہمراہداری کنگے۔ السلام علیکم۔ واجہ منی توار پیداکیں؟ توار پیداک، منی آواز پیداک کرا؟ جی، جی، ما الحمدللہ۔ ہلو۔ جی، جی، شمئے توار پیداکیں واجہ۔ توار پیداک، منی توار پر شما سر بوگا؟ جی، جی، شمئے توار سر بوگا۔ جی، بڑا گپ ایش کہ ایجوکیشن بارے شما گپ جنیں، ایجوکیشن انچیں یعنی کہ موضوع ہے، جی۔ آئی سرا ہر چکا ما بحث بچیڑیں نا انتہائی کم ہے۔ بالکل۔ اچھا، گپا گوشدار، گوستگیں حکومت ءَ ڈاکٹر مالک ءَ ٹیک اوور کرتگ ءَ، یعنی کہ 2.5 سال ءَ، تو 46 ارب روپی ءَ، یعنی کہ بلوچستان ءَ، آ یعنی کہ تعلیم ءِ سرا بجٹ ءَ ایر کرت کہ تعلیم ءِ بجٹ ایرے کہ زیادہ سے زیادہ، یعنی کہ مخلوق داخلہ بزورا۔ گوار گپ ایش زیادہ داخلہ زورگ نہ یوکا، اسکول ءَ ہما اسٹرکچر ءَ جوڑ کنگ ہما مشین ءَ تک محدود مہ بی، ٹیبل، ڈیسک وغیرہ یہ چیز بیتے۔ سے اشکا اسکول ءِ یعنی کہ ما خوبصورتی و ڈیزائن کنگ ءِ صرف گپ نہ، گپ ایجوکیشن ءِ گیں۔ اچھا۔ انو ما گوستگیں سال ءَ مرچی دورہ کمپیئر بکن، منی جند منی گوار وانگا بوتا۔ پنجگور ءِ عیسائی اسکول ءَ 981 ءَ 2 ءَ، 9 ءَ 10 ءَ و گوستگ ءَ یعنی کہ مزید تو برو۔ ترا یقین کن گوار ماسٹر مئے سرا انچو سختی کرتا کہ ما یک پیریڈ مس نہ بوتا۔ زبردست۔ مئے یک پیریڈ مس نہ بوتا، ما انچو ایبل بوتگیں کہ ما ہچ نقل نہ کتا۔ اگر یقین کنے مارا وتی سجہیں سبجیکٹانی سوال مارا دل یاد بوتا۔ ماسٹر ءَ مارک کتا کہ بھائی 10، یہ 10 سوال چہ دہینانی توکا پنچ لازم کہ ترا یقین باور کن 10، 10 را ما یاد کتا، ایشانی توکا پنچ سوال لازم آتا۔ منی جند یقین کنے ما ہشتا وظیفہ گپتا، پنچا ہم وظیفہ گپتا۔ پدا 10 منی امتحان نہ بوتا، من شتگوں پہ پوریاتے خاطرا مسقطا۔ تو گپ مراد ایش کہ انچو وانگ بوتا، پرائیوٹ ادارہانی نام و نشان نہ بوتا آ ٹیم با۔ و تو منی کلاس فیلو، اگر من ڈنی ملکا شتگوں، مرچی اوورسیئر آں، ایس ڈی او آں، تحصیلدار آں، نائب تحصیلدار آں، ڈاکٹر آں، آتی پنجگور ءِ توکا آں۔ نہ کہ پنجگور ءِ ڈن ءَ، پنجگور ءِ مردم آں، ہمدا منی کلاس فیلو آں۔ گپ ءِ مراد ایش کہ آ ٹیم ءَ سختی بوتا، یک پیریڈے مس نہ کتا، اگر یکے نیاتہ، ہیڈ ماسٹر، دومی ماسٹر پاد کتا، برو اردو ءِ سبجیکٹ، انگلش ءِ کہ خالی برو ترا گریگی، آ لازم شتا۔ یک روچے یک ٹیچرے ہور بوتگے، لیٹ بوتگے، ایشی آیگ نہ بوت، چہ کورا چوشیا چکرانی کوارت، نیاتگے یک روچے سر۔ ہیڈ ماسٹر آرا رجسٹر نہ دات، اہتمام ءَ برستا پنجگور ءَ شش ءَ وانگ ءَ ات۔ جی ہاں۔ گڑا رجسٹر نہ دات، گوشی من ترا غیر حاضر کنی، اے مڑتاں۔ ماسٹر جاتی ہیڈ ماسٹر، بے عزتی کو ہیڈ ماسٹر، رجسٹر آرا نہ دات، گوشی ترا لازم ءَ غیر حاضر کنی کہ تنخواہ یکے روچگ ءَ لازم بروی۔ منی دوار گپ ءِ جنگ ءِ گپ مراد ایش کہ اے وڑا کہ سختی بی، گڑا اسکولانی پریشرائز کنگ بیتیں، گڑا ماسٹر وانا، گڑا ما گوسٹ اسکول کستا آنی تالا پچ بنتیں، تو ہر یک یعنی کہ اسکول وانگ بیتیں، وانگ شریں وڑیا سرکاری سیکٹر یعنی کہ ہما ریشو وانگ یکدم برزا کیتیں، ہائی لیول ءَ اوشتی، منا ترا پرائیوٹ ادارہ نیمگا ہچ قسم روگ نہ لوٹی۔ گو کہ حکومت را ہما ذمہ داریں مردم کہ استا سروے بکناں، بچاریں اسکول ءَ۔ راست ایں۔ بالکل راست ایں واجہ، شمئے گپا بالکل ما سیکنڈ کناں۔ باز منتوار مارا کال کنگے ہاترا اور مئے مراگش کہ ہما سرحال مئے کتگے آئی تہا بار زورگے ہاترا۔ گپ شمئے حقیقت ءَ راست ایں کہ در حقیقت ما پدا گوشاں ادا ذمہ واری ءِ گپ کن۔ آ وھدا شما گوشگئے نا سختی بوتا، آ وھدا استاد ءَ وتی درجہ سرپد بوتا، آ کہ ما استادے آں، منا وتی چاگرد ءِ تہا یک چینجے آرگی، وتی ہما کہ منی شاگرداں منا آئی ءَ را ہما پورا 100% وتی دئیگی۔ بلے ادا معذرت ءِ گوما، افسوس ءِ گوما گوشگ بی، مئے کرا استاد وت استاد سرپد نہ باں۔ باز معذرت ءِ گوما کہ ادا و گوسٹ اسکول انت، ہمارا استاد جاہی نہ اور ہما جاہ کایاں آئینی حال شما شتر سرپد انت۔ دا مزید ما اے گپا دیما بری، بلے دا کسانی اوشتے ودت کا اوشتے مگر میں پدا کہیں ساڑی میں نئے گوما بہ بے۔